بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. وەک مە گوەر سۆز دابوو گەلی مسلمانە مەگو ئەمێ ژوەر ڤێ مەها مبارەک مەها ڕەمەزانێ ئەمێ بەحسا هەڤالێ پێخمبەر بکەن صلی الله عليه وسلم. و ئیرۆ ئەمێ بەحسا زلامێکی و هەڤالکی پێخمبەر صلی الله عليه وسلم گەلێکی مەزنە گەلێکی بقدر الجەم خدا سبحانه وتعالى و گەلێکی بقدر الجەم پێخمبەری خدا صلی الله عليه وسلم. ئەف زلامی هان لەقەباوی ناژێر بێژن الصدیق و لەقەباوی ژێر بێژن ژی العتیق. العتیق وەک پێخمبەر بێژێ عليه الصلاة والسلام ژی ئەصحابی خەرگۆت گو ئێگە بخوازێ لە زلامکی بنەرە گو خدا عز وجل ئەو ئاگرێ جەهەنەمێ ئازاد کریێ بەرا لڤی زلامی بنەرە سەر ئەبو بەکر الصدیق رضی الله عنه. ئەبو بەکر الصدیق منەسەبا خوا دگێ پێغەمبەر علیه الصلاة والسلام دی کالکێ خوا مڕا ده کالکێ وینی شەشا ژێت گوتن مڕا نەسەبا وی و ئا پێغەمبەر صلی الله عليه وسلم لە مڕا دگێ هەف. لێ ئەم ناخوازن لەسەر نەسەبێ گەلکی بسەکن گەلی مسلمانە چونکو نەسەب نە پێش دخینێ و نە پاش دخینم. وایەکی وەک مؤذنێ پێغەمبەر علیه الصلاة والسلام بلال حەبەشی. ئەف بلال حەبەشی ئینسانکی عەبد بوو ئینسانکی کۆلە بوو خەڵکێ وی دکڕی وی دفرۆتن. لێ پێغەمبەری خودێ صلی الله عليه وسلم ژێرگۆ گۆیا بلال دە چه عملکی گەلکی مەزن خویا دکێ تا عملکی گەلکی مەزن دی ئیسلامت کریێ حیا دەنگێ نگێتە دی جنەتێ دەمکریێ. رابوو گۆتێ گۆیا رەسولی خودێ وەڵا هەر گاڤەگە ئەز دەسمێژ گرم ئەز درکع سنەت دکم. گۆرابوو پێغەمبەر علیه الصلاة والسلام ژێرگۆ گۆ ناخۆ بڤێناتک یای جنەتێ. ئادێ ئەبوو لەهەب گەلی مسلمانە ئەم سەر نەسەبێ دشتەغلن. ئەبوو لەهەب ئاپێ پێغەمبەر بوو علیه الصلاة والسلام. لێ نەیارتیا خدا دکرد نەیارتیا پێغەمبەری خدا دکرد. رابوو خدا عز وجل ئايات و سورەتێک داخست سەر پێغەمبەر صلی الله عليه وسلم. نفرا تێد ئەبوو لەهەب دکێ ئەف سورەتی هانوی بێ خوێندن حیا ڕۆژە قیامەتێ. خدا عز وجل بێ دبێ تبت يدا أبي لهب وتب. دەستی ئەبوو لەهەب عشق ببێ دەستی وی شەحت ببێ و دەستی بخەسرێ و خەسری. ئەڤایا ئەم قالە نەسەبێت کن گەلی مسلمانە. ئەبوو بەکر ڕازی بوونا خودێ لەسەر بێ ئەو بەحسا خۆت کرد بێ گاڤاگە ئەز بالغ بووم من پچکی بیر بر گۆ باڤێم بدەستێ من گرت و بر با ڤاسەنەوە وا با ڤا پوتە گۆ لازم تجوار هەر سجودێ لازم تا عیبادەت ئاوا بکێ. گۆ ئەژی پێشیا ڤی باس پێشیا سەنەم ئەسەکنیم و گومژێر گۆت ئەز برچیمە تم خوارن ناکە. گول من ڤەنەگەراند. گۆم گۆ ئەز تازیمە تم بچەک ناکە. گوتی جوابا من نەدا و ڕابووم ڕاشت کەڤرکی و من لێ خستم ئەو لە عەردێ خست. فڕازیبوونا خودێ لەسەر ئەبوو بەکر بێ سەرێ خۆش سەنە ماردانانی و عێراق ژی دیجاهلیەتێ دێ ڤەنەخوار. ئیسلام ئەویە بنەرن گەلی مسلمان کەنگی بوو مسلمان. دەستپێکاوی وەختێ پێغەمبەر علیه السلام خدا عز وجل ئەب وحی داخست سەر لە غار حیرا وەختێ دەریا جبریل دا علیه الصلاة والسلام و خدا عز وجل جبریل علیه السلام جی پێغەمبەر صلی الله علیه وسلم گو اقرأ و پێغەمبەر صلی الله علیه وسلم دیگ بڕاستی ریسالەت هات لەسەر پێغەمبەر علیه السلام و پێغەمبەر صلی الله علیه وسلم دیگ بڕاستی نبووەت سەر دەهاتی ڕابوو تەبلیغا خەڵکێ کرد وش خەڵکێ خەڵک داوا خەڵکێ بال ئیسلامی کردن و یەک جوانە ئەبوو بەکر بوو. پێغەمبەر علیه السلام دەبێ من داوا کێ ئیسلامت کرد ئللا پچکی ولو تەلەک پێرچێ بوو یعنی پچکی پێ گران بوو یعنی پچکی دوو دچوو جانا دیسل مڤەتگەریە کابر چلۆی ئەف چاوای ئەف چلۆی. لێ ئەبوو بەکر نا ئەبوو بەکر دەست پێکاوێ تەصدیق کرد بە پێغەمبەر علیه السلام. ji bo لە ژێر دگۆ ئەبوو بەکر الصدیق. ئەبوو بەکر الصدیق رضی الله عنه ji زلاما دەست پێکاوی بوو مسلمان و کەت ئیسلامێ ده و نەسەکینی بدوده مباشرة دەست بە دعوێ کرد بلغوا عني ولو آية. دەست بە دعوا ئیسلامێ کرد و خەڵک بالی ئیسلامی تانین. حیا شش صحابیش ئێ پێغەمبەر علیه الصلاة والسلام ئێگە پێغەمبەر علیه الصلاة والسلام مزگینیاوە بجنەتێ دابوو سەر دەستێ ئەبوو بەکر بوون مسلمان. وەک سعد بن أبي وقاص وەک عثمان بن عفان وەک طلحة وەک أبو عبيدة ئەڤانە گشت سەر دەستێ وەک زوبير ئەف سەر دەستێ أبو بكر الصديق رضي الله عنه بوون مسلمان. فقدري أبو بكر قال لك مسلمانتي هبو قال لي مسلمانة قدري وينال جنب پێغەمبەر علیه الصلاة والسلام قال لك هبو وقال لك بار قال لك مزن لسر بي أبو بكر بود مسلمانتي ده وراشتي بو قال باركي قال لك جران. حياة خدا عز وجل حياة ذكري وينات قرآن خني مبارك ذكري. خدا عز وجل قرآن خني بيروز دبيجي والذي جاء بالصدق وصدق به. الذي جاء بالصدق پێغەمبەر عليه الصلاة والسلام وصدق به كي أبو بكر الصديق رضي الله عنهم. آيات قرآن آدم خدا عز وجل بيجي ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. لصاحبه يعني أبو بكر الصديق رضي الله عنه دبيجي دبي غمجين نب خدا عز وجل بمريم. كان بنرن بصحابية بيغمبر عليه الصلاة والسلام عمر شد حقي أبو بكر دبيجي. عمر دبيجي. Dibe îmana vê ummetê bi temamî em têxin ferk ji mêzênê û îmana Ebû Bekir em têxin fera di ji mêzênê wê îmana Ebû Bekir zora îmana ehlê erdê bi temamî bibe. Mana xwe Ebû Bekir radiyallahu anhu zilamkî gelkê bi qedir bû, zilamkî gelkî mezin bû, îmana wî na gelekî qewîm bû. Hedîsa Buxarî rehma Xwedê lê be Ebû Derda rîwayet dike dibêje dibê em rokê li ba pêxemberê Xwedê sallallahu aleyhi ve sellem di civata pêxember de bûn û em rûniştî bûn. Gomedî Ebû Bekir hat. Ebû Bekir tê dilezîne kirasê xwe hildayî û dilezîne û tê. û rabû pêxember aleyhi salatu selam got wela hevalê we xuya dike ew hinka pevçû di nav wî hinka çêbûye xuya dike hinka ew aciz kirî. Got heya giya cem me got silav kir û silav li pêxemberê Xwedê jî kir sallallahu aleyhi ve sellem û rûnişt. Got ya Resûlê Xwedê. Got nexweşîk di nav min û Umer de hebû. Xusûmak di nav min û Umer de hebû razîbûna Xwedê li ser her dua be. Got ez çûm ba Umer got min got min efû bik. Got ez poşma bûm ez çûm ba Umer got min got min efû bik. Got rabû Umer ez efû nekirim. Rabû pêxemberê Xwedê aleyhi salatu selam berî got Umer bê. Jêr got got yaghfirullahu leke ya Eba Bekir. Yaghfirullahu leke ya Eba Bekir. Yaghfirullahu leke ya Eba Bekir. Got Xwedê te efû bike ya Ebu Bekir. Xwedê te efû bike ya Ebu Bekir. Xwedê te efû bike ya Ebu Bekir. Umer razîbûna Xwedê li ser be ew jî poşman bû. Çû mala Ebu Bekir ji bo ku wî efû bike û ji bo jêr bêjî el te bihurîm. Lê ji ehlê wî pirsî ehlê wî nago wela ne li malê û hûn zanin gelê misilman e. Gava Ebu Bekir ne li mal mana wê ekterê cara wê li kur bû li civata pêxemberê Xwedê bi sallallahu aleyhi ve sellem. Rabû Umer lezand û çû ba pêxember aleyhi salatu selam. Wextê ki pêxember aleyhi salatu selam Umer ji dûranî dî wecihê pêxember aleyhi salatu selam xeyirî û pêxember aleyhi salatu selam gelekî aciz bû. Pêxember aleyhi selam êgê Ebu Bekir aciz dikir, pêxember gelkî ji aciz bû. Pêxember aleyhi selam aciz bû, wecihî xeyrî rabû li vê dikê Ebu Bekir rabû ser her du kavoka û goya Resulê Xwedê. Ebu Bekir li ser Umer tirsiya, goya Resulê Xwedê ene kuntu azlem, ene kuntu azlem, gu ez lê ayil bûm, ez lê ayil bûm. Ev Ebu Bekir ji pêxember dibêje aleyhi selam. Lê belê Pêxember aleyhissalatu vesselam li Ebu Bekir nezîvirî. Belê xwe da Umer û jêr got got inna Allah ibta'athani ilaykum faqultum kezebte ve qala Ebu Bekir sadaqt. Got Xweda Azze ve Cel ez ji wer şandim bi vê rîsaletê, vê nubûwetê we ji mir got derewa dike. We ji mir got ne rast dibêje. Lê Ebu Bekir got rast dibêje. Ve wasani bi malihi ve ehlih. Û Ebû Bekir alîkariya min kir bi nefsa xwe bi malê xwe û bi ehlê xwe. Fehella terektum lî sahibî, fehella terektum lî sahibî. Qey hûn ji mir dev ji hevalên bernadin, qey hûn ji mir dev ji hevalên bernadin. Gelî misilmana di vir de Ebû Derda dawiya vê çîrokê dibiçe dibe fema ûziye ba'deha ebeda. Kesî nema te'del Ebû Bekir kir piştî vî mewqifê han. Em binerin ev sehabiyê han gelî misilmana. Sehabîkî gelkî mezin bû û çîroka wî hîn mer xelas nebûye, bi mer bimînin di xelekê menî bên inşallah em ê bi wer berdewam bikin û heya wî çaxî hûn bimînin di kêf û xweşiyê de. Wesselamu aleykum ve rehmetullahî ve berekatuh.